El-walidu awsatu abwabil cenne. Hindî deybabin dergehê behiştî yê nêvê ne. Fe in şi'te fe adi' ذلك الباب او احفظه. Heger te bivê ewî babî ewî dergehî bo xwe hifz ke yan jî te vê pişt guh biêxe. Û exbar aleyhi salatu weselam بخسارة من أدرك أبويه عند الكبر فلم يدخلاه الجنة. بو me diyar kiriye ku ew kese xusarmend e, ew kesê dayik û babê wî yê mezin bûyîn û ew wa dayik û baba nekete sebeb, nekete hokar ku biçite behiştê. قال عليه الصلاة والسلام رغف رغم أنفه ثم رغم أنفه ثم رغم أنفه. Yani difna wî erdê ra bixiştin. Difna wî erdê ra bixiştin, difna wî erdê ra bixiştin. قيل من يا رسول الله؟ قلت أو كا يا پیغمبر خدي عليه الصلاة والسلام. قال من أدرك والديه عند الكبر أحدهما أو كليهما ثم لم يدخل الجنة. أو بجهت دايكو باب تخوا يعني دايكو باب تخوا ببينتن اختيار بن مظن بن دانا عمر بن و أو چاكي وباشيد قلوانك حتى بسبب بيت بيشتا بهشتي. وقد ذكر الله عز وجل عن أنبيائه أنهم كانوا بررة بوالديهم. رب العالمين سبحانه وتعالى بما بحث كرياكو أنبياء رب العالمين قالك باشو چاك بون اتقال دايكو بابت خواه.